بابا هي هو دڪان آ نه امان حاجاڻي آچار. امان حاجاڻي وارو آچار جو دڪان آ بابا صحيح پڳو آ بابا صحيح ويهه هتي ويهه ڪاڪا هوڏانهن ته وڃي ويهو بابا تان اچو هيڏو ويهو بابا ڪاٿي ويهان بابا؟ ويهه چاچا ويهه ويهه چاچا آء هتي هتي ويهه چاچا. ها بابا. ٻيو چاچا خير لڳو پيو آ طبيعت صحيح آ؟ ها بابا الله جي ڪٿون آيو آ بابا چاچا؟ ابا ٺل لڳو آ بابا. اڇا ٺل کان آيو آ ٻيو خير لڳو پيو آ طبيعت وغيره صحيح لڳي پئي آ؟ ها بابا. حڪم ڪيو بابا. ابا مان آچار کپائيندو آهيان اتي ٺل ۾ ڪپڙي جو دڪان آ. اڇا. انهي جي اڳيون مڙئي ائين ننڍڙي مانڊلي ٽائيپ ريڙهي آ منهنجي. صحيح. پوء اڳي وٺي ويندو هوم اتو شڪارپور مون. اڇا. پوء هو ناهي اهو ڪاڪو ديوان وارو. ها گهنٽا گهر وٽ. اتي آهي وڏو هڪڙو دڪان آ پوء اتو مان وٺي ويندو آهيان آچار وري مون کي چيو ته امان حاجاڻي جيڪا آچار آ نه اها ڀلي آ. ماشاء الله. پوء مان هي تو وٽ آيو هي امان حاجاڻي آ نه. جي جي بلڪل امان حاجاڻي جو آچار. ابا مان کي آچار سٺي به کپي. صحيح صحيح. ٽي آئٽم کپي با. اڇا ڪهڙا ڪهڙا آئٽم هجن مون کي ٻڌايو. هڪڙي مڪس ٿيندي آ نه. ٺيڪ آ. ٻي وري سائي چٽڻي. ٺيڪ آ. ۽ ٻي هو جيڪو آ ٿيندي آ اها ڪاتر واري. ڪاتر واري ٿي وئي ٺيڪ آ. هاڻي هي سڀ ڪلو ۾ هجن اڌ ڪلو ۾ هجن؟ ابا معنيٰ ڪلو اڌ ڪلو مڪس ۾ هونديون. اڇا مڪس ۾ هجن. پوء اهي گهڻيون گهڻيون ڀرڻيون هجن؟ ابا ائين ڪر 30 کن ڪارٽون ڪر چٽڻي وارا. 30 ڪارٽون چٽڻي وارا. ۽ 30 40 ڪارٽون ڪر مڪس وارا. 40 مڪس وارا. ۽ ڪاتر وارو جيڪو آهي نه اهو 50 ڪارٽون ڪر. 50 ڪارٽون. ڍڪيل پاٽي ٿو سگهي. پئسا اٿئي ايترا؟ ها با الله جي مهرباني آ ٻچا. ماشاءالله مان به مان پئسا ٻڌايان گهڻا ٿيندا ٽوٽل؟ ها ها. الله نابين ڪيو آ با حق حلال جو ڪمائي کائيندو آ. چاچا اهو بهتر ڪندو آ اهو صفا بهتر. هڪڙا پني ماڻهو کائيندا آهن مان چوندو آهيان ته مان ڪنهن جو محتاج نه ٿيان. ٿيڻ به نه کپي چاچا سائين الله وڌاوئي. ڇا ٿو ڪرين با؟ هي بل ٺاهي ٻڌايائين نه جيڪو تو سڄو جيڪو ٻڌايو. ها ها صحيح با. هي 1,40,000 رپيو ٽوٽل ٿيندو. ها ها با ها ها ڇو نه ڏينداسين با ڇو آچار سٺي ڏجانء با. آچار ته بلڪل سٺي هوندي هت جا ڏينهن واه جو گراهڪ لڳي ويو الائي پئسا. هي با ميسيج ته پڙهي ڏي. هي مان کي ننڍڙي کي چيو هيم 2 لک مان ڏي موڪليجانء مان وڃان ٿو شڪارپور. نابين ماڻهو آ نه با پئسا کڻندو آ نه ماڻهو ڪڍي ويندا آهن ويگن ۾. ها زمانو خراب لڳو پيو. ها پوء بينڪ جو اڪائونٽ کليل آ. بلڪل بلڪل 2 لک رپيا آيا آهن چاچا. ها با ها با تنهنجا گهڻا ٿا ٿين با؟ منهنجا ٿين ٿا 1,40,000 رپيو. ها با ها آچار سٺي ڏجانء. آچار توکي بهترين ڏينداسين. جي منهنجي به روزي ٿئي. بلڪل روزي ٿيندي. نالو ٻڌي تون آيو آهين چاچا ته ائين ناهي توکي آچار اسان هلڪو ڦلڪو ڏينداسين. اسان جي آچار جي هڪڙي ڪوالٽي آ. پر پوء هي هاڻي هن ۾ ٻه ٽي ڪلاڪ لڳي ويندا 5 6 ڪلاڪ. ها ها ها. پوء اگر تان سڀاڻي صبح تان کڻي وڃو. ابا مان هونئن به رات هتي رهندم هتي شڪارپور ۾ منهنجا مائٽ آهن. اڇا. اهو پنهنجو نه مشڪرو جيڪو ڪم ڪندو ٿي مشڪري ويڊا ڀريندو ٿي گامون. گامون آئي ليڙي گامون ڏي آيو آهين تون. نه نه انهي جي گهر جي جيڪا گهٽي آهي نه پوئين گهٽي ۾ منهنجا مائٽ ويٺا آهن. پوء رات مان مائٽن وٽ رهندم پوء صبح جو مان جيڪو آهي سو رشڪو ڪرائي ايندم پوء مون کي اهو سامان رڪشي ۾ وجهي ڏجانء. ٺيڪ آ بس صحيح آ جيڪو آ پوء ته تون بس هاڻي تون گامونء جو نالو کنيو تون ته اسان جي بس پاڙي جو نڪري پئين. آچار ابا ڪيئن ٿورو مون کي ٽيسٽ ته ڪراء. ها ٽيسٽ توکي ڪرايون ٿا ڪهڙو مڪس ٽيسٽ ڪرايان. ها مڪس ٽيسٽ ڪراء. الله وڌائيندئي با. بي بي او جي. ڀلي آ با. آچار اسان جي ڀلي هوندي انشاء الله جيڪو خوش ڪندي الله خوش ڪندي ابا هڪڙو ڪم ڪر. جي ها چچا. هي جيڪو مان هاڻي ويندم نه مائٽن ڏي رات. ها. پوء انهن جي لاء مون کي ٿورو ٻه ٻه ٽي ٽي ڊٻيون پني ۾ وجهي ڏي. پوء اوتريون وري ڪارٽونن ۾ گهٽ وجهجانء منهنجن ۾. اڇا ان ۾ گهٽ ڪري ڇڏيون جيڪو. ان ۾ پوء مان کي پرايو حق نه کپي. بلڪل بلڪل. ها پرايو حق. فياض ايڏو اهي ٻه ٻه برنيون ڪري وجهه ته ٿيلهيء ۾. آچار سٺي ڏي مائٽن کي. ڇهه کن ڏيس اهي بابا ڪوئٽ ۾ لاء اهو لاء ڪري ڇهه ئي هڪڙي ٿيلهيء ۾ ابا خيال سان چاچا خيال سان بابا. خيال سان. ادا سٺي ڏجانء ادا. ابا هيڏو ناهي هوڏو بيٺو آ. ڪاڏي بيٺو؟ هيڏا ابا هيڏا. هيڏو بيٺو آ مان سٺي سٺي ٿو ها سٺي ڏجانء ٻچا. ابا شيء سٺي هوندي نه ته گراهڪ وٺندا. بلڪل چاچا ائين ئي توکي هڪ نمبر شيء ڏينداسين ۽ انشاء الله تون سيل ڪندين نه توکي پاڻ ئي خبر پوندي ۽ ڊمانڊ وڌي ويندي هن شيء جي. هاڻي چاچا هڪ ته تون پريون کان آيو آن تنهنجي خدمت ڇا ڪيون ڇا کائيندين ڇا پيئندين. ابا بس الله خوش ڪندئي صبح جو پوء ايندومانء. چانهه مون کي پيائجانء. چلو ائين به ٺيڪ ٺيڪ آ. ائين به هاڻي ٺيڪ. مون کي تون هي ٿورو آچار جون ٻه ٽي ڊٻيون ڏي. ها اهي ڊٻيون وجهي ڇڏيون آهن ٻه ٽي. پوء اهي جيڪو توهان جي آرڊر ۾ آ بل مون هن مون ڪٽنداسين ڪٽي ڪٽي ڇڏجانء با. پر صبح تان لازمي اچي کڻي ابا ويندؤ. پئسا ڏئي ڇڏيانء با. پئسا ڀلي ڪجهه ڏئي ڇڏيو. ها ڪجهه ڏئي ڇڏيو. پوء يا پنهنجي ڇوڪري کي وٺي ايندم صبح جو. پوء اهو منهنجي هن مان ڪڍي ڪري تنهنجي اڄڪلهه اڪائونٽن ۾ اچن ٿا نه. ٺيڪ آ ائين به صحيح آ ائين به ٺيڪ آ ائين به ٺيڪ آ. ٺيڪ آ ابا. ائين به ٺيڪ آ ابا ائين به ٺيڪ آ. هيڏي نه بابا. ها ڪاڏي آ؟ هيڏي بابا هيڏي هيڏي. هيڏي. بابا هن نابينا کي صحيح وٺي وڃ. بابا هيڏي نه بابا هيڏي نه هيڏي نه. هيڏو هيڏو بابا هيڏو هيڏو. آچار ڏنئي وا؟ ها ها هي آچار اٿئي نه ٻاهر. ڪٿي آ؟ گهڻيون ني وا؟ ڇهه ڊٻيون اٿئي. ها ڇهه. الله وڌائيندئي وا. منهنجي روزي ٿي وئي نه مان ٻيرا توکان وٺندم. انشاء الله انشاء الله. هن کي اسٽاپ تي ڇڏيس رڪشي واري تي. ٺيڪ آ ٺيڪ. گامون واري ايڊريس ٻڌائجانء هن کي. ابا ٺيڪ آ ابا. ابا هيڏي هيڏي بابا. ها هيڏي آ. الله خوش ڪندئي وا. دعا ڪجانء بابا دعا. الله الله خوش ڪندئي. دعا ڪجانء دعا. بابا هتي هاڻي تنهنجو رڪشو ايندو هتي ويهه. ها تنهنجو رڪشو هتي ايندي. ڪاڏو ايندو رڪشو؟ هيڏو با هيڏو هيڏو ايندو هيڏو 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 ماکي ڏيو. صحيح آ ٺيڪ آ با ٺيڪ آ. ڇا جوڙي مان انڌو آن ڇا جو نابينا ٽل ڪئي ماز نه ڪلو ڪلو 6 ڪلا گهٽ ۾ گهٽ 2400 جي آچار هئي ماس هن جي لڳي نابينا وڏو خيال ڪري پيو منهنجو ابا ائين ڪجانء ابا ائين ڪجانء مان سائين ٺلهه جو آن، مان سائين هتئون جو آن. واهه جو ڪم ٿي ويو. هلڙي کيرا تنهنجي ٺڳي. آچار وارو به صفا سادو آ. ٺڳن جي خبر نه ٿي پئيس بس جيڪو اچي ٿو ڏي ڏي ڏي. الله ٻڌي هلي جان ڇڏاياسين.